گېرمانىيە شىركەتلىرى 2023-يىلدىن باشلاپ شەرقىي تۈركىستاندىكى پائالىيىتىنى توختىتىشى كېرەك. فېدېراتسىيە پارلامېنتى ئىلمىي مۇلازىمەت ئىشخانىسى تەييارلىغان مۇتەخەسسىسلەرنىڭ دوكلاتىغا قارىغاندا، ئادىداس، BMW ۋە ئاممىباب قاتارلىق دۇنيا ماركىلىرىنى ئۆز ئىچىگە ئالغان نۇرغۇن شىركەتلەر 2023-يىلى 1-يانۋاردىن باشلاپ يولغا قويۇلىدىغان تەمىنلەش زەنجىرى قانۇنى دەپ ئاتالغان يېڭى بەلگىلىمە سەۋەبىدىن شەرقىي تۈركىستاندىكى ئىشلەپچىقىرىش ۋە ھەمكارلىقنى ئاخىرلاشتۇرۇشى كېرەك. بۇ قانۇننىڭ خەلقئارا سەھنىدە ئاكتىپ رول ئوينايدىغان گېرمانىيە شىركەتلىرىنىڭ كىشىلىك ھوقۇق، بالىلار ئەمگىكى، كىلىمات ۋە تەبىئىي بايلىقلار ھەققىدىكى مەسئۇلىيەتلىرىنى سۈرۈشتە قىلىدىغانلىقىنى تەكىتلەنگەن دوكلاتتا مۇنداق دېيىلدى: خىتاي جازا لاگېرلىرىدا كىشىلىك ھوقۇققا قارشى تۇتۇپ تۇرغان ئۇيغۇرلارنىڭ مەجبۇرىي ئەمگەككە سېلىنىشىمۇ بۇ قانۇننىڭ چېگراسى ئىچىدە. فېدېراتىپ پارلامېنت ئىلمىي مۇلازىمەت ئىشخانىسىنىڭ دوكلاتىدا، گېرمانىيە شىركەتلىرىنىڭ خىتاي كەسپىي تەربىيەلەش مەركىزى دەپ ئاتايدىغان لاگېرلارغا يېقىن جايدا ئىشلەپچىقىرىش مەركىزى ۋە زاۋۇت قۇرغانلىقى تەنقىد قىلىنغان. دوكلاتتا بۇنىڭ باشقا مۇستەقىل خەلقئارالىق دوكلاتچىلار تەرىپىدىن ئىسپاتلانغانلىقى بايان قىلىنغان. خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈپ كېلىۋاتقان قەبىھ جىنايەتلىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ 1948-يىلى ئېلان قىلىنغان ئىرقىي قىرغىنچىلىق جىنايەتلىرىنىڭ ئالدىنى ئېلىش ۋە ئۇنى جازالاش ئەھدىنامىسى ماددىلىرىغا ئاساسەن ئىرقىي قىرغىنچىلىق دەپ بېكىتىلگەنىدى. ۋاشىنگتون پوچتىسى گېزىتىنىڭ 16-ماي كۈنى بەرگەن خەۋىرىدە ئېيتىلىشىچە، يېڭىدىن ئاشكارىلانغان بىر دوكلاتتا بېرىلگەن مەلۇماتلار خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈپ كېلىۋاتقان باستۇرۇشلىرىنىڭ مەدەنىيەت قىرغىنچىلىقىلا ئەمەس، جىسمانىي قىرغىنچىلىق ئىكەنلىكىنى تېخىمۇ ئىلگىرىلىگەن ھالدا ئىسپاتلىغان. ئىرقىي قىرغىنچىلىق جىنايەتلىرىنىڭ ئالدىنى ئېلىش ۋە ئۇنى جازالاش ئەھدىنامىسىدا ئىرقىي قىرغىنچىلىققا ئېنىقلىما بېرىلگەن بولۇپ، بىر مىللەتنىڭ ئەزالىرىنى ئۆلتۈرۈش، تۇرمۇشىنى ۋەيران قىلىش، بالىلىرىنى تارتىۋېلىش، نوپۇس كۆپىيىشىنى چەكلەش قاتارلىق جىنايەتلەر خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈپ كېلىۋاتقان جىنايەتلىرىنى تولۇق ئەكس ئەتتۈرۈپ بېرىدىكەن. ئۆتكەن يىل تەتقىقاتچى ئادرىيان زېنز ئۇيغۇر رايونىدىكى نوپۇس كۆپىيىش نىسبىتىنىڭ 2017-يىلدىن 2018-يىلغىچە 43,7% تۆۋەنلىگەنلىكىنى، بۇنىڭ 1950-يىلدىن بۇيانقى ئەڭ ئېغىر تۆۋەنلەش ئىكەنلىكىنى كۆرسەتكەنىدى. يېقىندا ئادرىيان زېنز ۋە ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت تەتقىقات ئورنىدىكى تەتقىقاتچىلار خىتاي ھۆكۈمىتىنىڭ سانلىق مەلۇماتلىرىغا ئاساسەن، بۇ نوپۇس كېمىيىشىنىڭ جەنۇبتىكى تۆت ۋىلايەت ئوبلاستتا ئەڭ ئېغىر بولغانلىقىنى بايقىغان. خەلقئارا قانۇن بويىچە ئىرقىي قىرغىنچىلىق چوڭ جىنايەت بولۇپ، مەيلى ئۇرۇش ياكى تىنچلىق دەۋرىدە بولسۇن، چوقۇم چەكلىنىشى ۋە جازالىنىشى كېرەك ئىكەن. ئەمما يۇقىرىقى ئەھدىنامىگە قول قويغان خىتاي ھۆكۈمىتى 2016-يىلدىن بېرى بۇ قانۇننى خالىغانچە دەپسەندە قىلىۋاتقان بولسىمۇ، ھېچقانداق جازاغا ئۇچرىماي كەلگەن. ياۋروپا ئىتتىپاقى ئامېرىكىنىڭ پولات تۆمۈر ۋە ئاليۇمىندىن قوشۇمچە تاموژنا بېجى ئالىدىغانلىقىغا قارشى ئامېرىكىنىڭ ھەر خىل مەھسۇلاتلىرىغا پىلانلانغان يېڭى باجنىڭ قىسمەن توختىتىلغانلىقىنى ئېلان قىلدى. ياۋروپا ئىتتىپاقى بىلەن ئامېرىكا 2018-يىلدىن باشلاپ داۋاملىشىۋاتقان پولات تۆمۈر ۋە ئاليۇمىن تاموژنا بېجى تالاش-تارتىشى توغرىسىدا بايانات ئېلان قىلدى. باياناتتا ئامېرىكا ۋە ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا دۆلەتلەرنىڭ ئوخشاش دۆلەت بىخەتەرلىك مەنپەئەتى، بازار ئىقتىسادى ۋە دېموكراتىك تۈزۈلمىسى بولغان ئىتتىپاقداش دۆلەتلەر ئىكەنلىكى، ئۇلارنىڭ خىتاي قاتارلىق سودىنى قالايمىقانلاشتۇرۇش سىياسىتىنى قوللايدىغان دۆلەتلەرگە قارشى ھەرىكەت قىلىدىغانلىقى بايان قىلىندى. باياناتتا يەنە ياۋروپا ئىتتىپاقى بىلەن ئامېرىكىنىڭ سۆھبەتكە ئىجابىي مۇھىت ھازىرلاپ بېرىش ئۈچۈن ئىككى تەرەپ سودىسىغا پاسسىپ تەسىر كۆرسىتىدىغان مەسىلىلەردە تەدبىر قوللانماسلىققا قوشۇلىدىغانلىقى ۋە يىل ئاخىرىدىن بۇرۇن ئۇلارنىڭ بۇ مەسىلىلەرنى ھەل قىلىش چارىسى بىلەن تەمىنلەشكە تىرىشىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويۇلغان. يىللاردىن بېرى خىتاينىڭ جەنۇبىي دېڭىزدىكى مەۋجۇتلۇقى ۋە كېڭەيمىچىلىكى ئەتراپتىكى رايونغا تەھدىت پەيدا قىلىۋاتقان بولۇپ، ئامېرىكا ئۆز ئىتتىپاقداشلىرىنى يېنىغا تارتىپ، بۇ ئىغۋاگەرچىلىكنى توسۇش ئۈچۈن ھەرىكەتلىنىپ كېلىۋاتقانىدى. ئامېرىكا بىرلەشمە ئاگېنتلىقىنىڭ خەۋەر قىلىشىچە، شەنبە كۈنى ياپونىيە قوغدىنىش ئارمىيەسى، ئامېرىكا دېڭىز ئارمىيەسى ۋە فرانسىيە قۇرۇقلۇق ئارمىيەسى بىرلىشىپ، ياپونىيەنىڭ جەنۇبىدىكى بىر ئارالدا ھەربىي مانېۋىر ئۆتكۈزگەن. بۇ قېتىمقى ھەربىي مانېۋىر خىتاينىڭ ياپونىيە بىلەن دېڭىز تېررىتورىيەسى تالىشىش، بولۇپمۇ سېنكاكۇ ئارىلىنىڭ ئىگىلىك ھوقۇقىنى تالىشىش ۋەزىيىتىگە توغرا كەلگەن بولۇپ، ياپونىيە تەرەپ خىتاينىڭ كېڭەيمىچىلىك قارا نىيىتىدىن بارغانسېرى ئەندىشە قىلماقتىكەن. ئامېرىكا پىرېزىدېنتى بايدېن ئىسرائىلىيە باش مىنىستىرى نېتانياخۇ بىلەن تېلېفوندا كۆرۈشكەندە، بۇ رايوندا ئۇرۇش توختىتىشنى قوللايدىغانلىقىنى ئېيتتى. ئاقساراينىڭ يازغان يازما باياناتىدا بايدېننىڭ ئىسرائىلىيەنىڭ قالايمىقان راكېتا ھۇجۇمىغا قارشى ئۆزىنى قوغداش ھوقۇقىنى قەتئىي قوللايدىغانلىقىنى بايان قىلدى. مەلۇم بولۇشىچە، ئامېرىكا ھۆكۈمىتى غەززىدىكى ھۇجۇمدىن ئىلگىرى ئىسرائىلىيەگە 735 مىليون دوللارلىق ئېنىق يېتەكچى باشقۇرۇلىدىغان بومبا سېتىشنى تەستىقلىغان. يەنە بىر تەرەپتىن، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىسرائىلىيەنىڭ غەززىگە قىلغان ھاۋا ھۇجۇمى سەۋەبىدىن 42 مىڭ پەلەستىنلىكنىڭ ئۆي ماكانلىرىدىن ئايرىلغانلىقىنى ئېلان قىلدى.